لا يمكنك ان تكون لديك
मेरा डायरेक्ट मोबाइल से जाओ लाइव में बता रहा था। चैनल है क्या आपका? कौतुक विशेष है हजारो प्रेक्षक जलगावे का इंतजार करता नहीं कब्जा घता धुले पैलवाना धुले खंडवाल पैलवाना सॉरी समीर शेख आशीष यादव अशी कुस्ती लागला चलिए पैलवान बोट पकड़ू नका बोट देऊ नका शाहू राजी राजर्षी शाहू महाराज कुस्ती बल दिला पीछे हटना नहीं पैलवान
سمير ريشا اتاري آگے بڑھ کر کشتی کیجئے چلیے پہلوان جی آگے بڑھ کر کشتی کیجئے دور میں تچی ہوئے آئے جرگاو کراچا چہرہ ورتی آنند دیسوئے يا ساتي كيلو هتاس يا ساتي سريش نيتم تكهوكر كوتو كاي مالا سريش نيت ايه هريوي هو سريش نيت سوبرويوان يلاشيلاغا يا اچھا تاركي ساتي مالا 4 فون دي اچھي تاريخ دي امان تمچي 4 فون سغيا كستيا سوڈليا أنتمي 4 مهنة أولا مرا فون كلا هتا وجاي مهنة رأي وجاي تيا تمارا فون كلا مي 7 تاريخ ٹھیک سائي کا تمي مهنة هو ٹھیک سائي مجاز مي عمير نيرا مهنة تاريخ دلتي شبدا لا شبدا آنه كشتی بروري سو كلا تكلا دمائر كشتی بروري آنه كشتی لكتا تغيري